ریزلت منده. بس، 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 زریک، زریک، زریک. بالا سیل کو، بالا سیل کو، بالا سیل کو. لخشک، لخشک، لخشک. سیل کو. نزدیک تو جفت جفت بود، لخشک. السلام علیکم دوستای گل، امید که تمام شمو جور باشین، خوش باشین، هر جایی که باشین. انشالله یک زندگی خوش و آرام داشته باشین. و تشکر خاص ازو دوستا مونم که همیشه مره موتیویت مونین، حمایت مونین، چینل مره همیشه توخ مونین، ولاگس ره لایک مونین و کامنت میلین بری مه. و از باقی دوستای گل خو امی ریکوست مونم، پلیز، پلیز چینل مره سبسکرایب کنین. امو ره که سیل مونین ولاگس ره، پلیز امو ره یک سبسکرایب هم کنین. دیگه اوقس تایم شاید نلگه. دیگه جور بشین. تشکر که تا ازی وقت ره کد از ما بودین تمام شمو. دیگه شروع برنامه دیدین دوستا که بری از ما ریزلت ما آمدک، ریزلت اتوای ما. دیگه اوش بخیر ما بری شمو یک نو ولاگ دیگه، منی یک ویدیوی دیگه بری شمو من چیزا مونم، تشریح مونم یا ولاگ بری شمو تیار مونم. هم ریزلت خو انشالله نشان میدم و هم پروفونگ، طریقه پروفونگی آتسوای که چند دنه دوستای گل مه ده اینستاگرام مسیج کده بود. انشالله ضرور ما تا امزو حد ره که خودم فهمیده دوم، اونجا رفتم، دیگه ده زبان آزرگی از خودون خو بری شمو ضرور انشالله واضح مونم. دیگه امو قس اندازه زده بشین که ما پاس شده بشم یا فیل شده بشم یا ما چقس نمبر گرفته بشم. دیگه اگو از منی ازی ولاگس ما که دوستای ما درو ولاگس ره سیل مونه، ویدیو ره سیل مونه، ضرور اندازه خو ره ضرور بگین کد از ما ده کامنت سکشن. دیگه بری ما بسیار انترستینگ موشه که شمو شیر کنین که شمو چیز فکر مونین، ما چند نمبر گرفته بشم. و امو تا که دیدین، ای هم ویدیوی تقریبا 2 هفته پیش استه که آلی چیزی مو، امی سبزیا ره که مو درو کشت مونی، دیگه تقریبا پیاز شی ام بدر شده، پودینه ام بور شده. دیگه موقع میلاو نشد که ما ای ولاگ ره ده تایم شی کد شمو شیر کنم، ازو وجه کم دیر شده، لیکن شیر کدوم. دیگه روزی هفته شی فوتبال آیان جان بود، فوتبال میچ آیان جان بود. دیگه ایتا موسم برابر شده، دیگه تقریبا هر هفته آیان گینا فوتبال میچ داره ده مختلف جگه، دیگه ده یک جای نیسته. گای ده تریزنبرگ استه، گای ده شان استه، امی دیگه مختلف جگه استه. دیگه ایتا مسلسل روزای هفته فوتبال میچ آیان جان موشنه. و ازو بعد شی مو که روز اتوار فارغ بودی، گفتی بای امی آیدیا ره ما هزبند خو ره گفتم که بیا امی گل ده خانه چیزا کنی، پودینه کدی گشنیز که بسیار لازمی چیز استه و توخ کنی آیدیا از مو آیا کار میده یا نه. دیگه انشالله که ای آیدیا از مو خوب صحیح کار بیده، فلوپ نشونه. دیگه مو دیدای آیان جان زیاد محنت کد بری واگه تیار کدوی شی و استند شی. استند شی ام خوب امزو تایر والا استه که اگر زیاد بارش کنه آدم ایله بکش بیتنه یا جای شی ره لحظه لحظه بدلی بیتنه. دیگه دوستای گل، باشین کد از ما تا آخری برنامه ره. مو هم دیگه اینجی گشنیز گرفتی انداز کدی تخم شی، اینجی هم پودینه انداز کدی و اینجی هم یک چهار دنه ده درمیان شی، ده غول شی چهار دنه پیاز کدی. دیگه ایش هم استه ازی مرچ مو، دو دنه مرچ کدی یک دنه ټماټر که خاک شی یک گونی اوردی بس نکد، دیگه بیله امی پر شد. باید مو بری ازی بیری دیگه یک گونی خاک دیگه امروزم سنڈے استه، تمام جای بنده دیگه. بس بخیر باز خاک ازی رم بیری بس موشه کمپلیټ. بس یعنی خوبه، د بالکن مو خوب گرمی مایه نه، گرمی روخ استه. بس انشالله که خو توخ کنی که ای آیڈیا از مو فلاپ موشه یا انشالله مو کامیاب موشی. چون امی گشنیز کد، پودینه کد، مرچ اینا بسیار لازمی چیز استه، جو که دکان شی از مو قس دورم نیسته. باز مم دیگه د گاڑی تقریبا یک 25، 30 منټس استه. از او وجه ما گفتم بهتر امی استه که یک دفعه د خانه ټرای کنی د گرمی. اینال خوب موسم هم گرمی موشنه اور بالکن مو هم خوب آفتاو گرمی مایه. باز ای استند شی کد ازی واگه تایپ دیگه، ای چوبای شی رم دیگه ډیډا جان یا ایان جان تیار کد دیگه. اینال توخ کنی، بخیر توخ کنی که ای آیڈیا از مو انشالله که صحیح کار کنه دیگه بخیر. و اینجا مو صبا دیگه صبا شی رفتی خاک اوردی. منی ازی شی ام ریزه ریزه ټماټر که بری سلاد استفاده موشه، چری ټماټر موگه، ازو کشت کدی. مرچی سرخ والا کشت کدی، ریزه ریزه مرچی سرخ که مایه و دو دنه بادرنگ، امزو بادرنگای ریزه والا که ایرانیا خیارشور کد شی تیار مونه، خوب مزه‌دار استه. ازو کدی، مرچ کدی، کدی ټماټری، چری ټماټر و همچنان پودینه و پیاز کدی، کدی گشنیز. دیگه بخیر انشالله سیل کنی که چی کار موشه. دیگه یالی ام پیازای مو ماشاءالله خوبه، درو بالم دره. دیگه پودینه یا گشنیز اوش ما درو روز دو تا فهمیده نموشه، کم کم بدر شده. انشالله ما ضرور کد شمو شیر مونم که خوب صحیح، مطلب آیڈیا مو خوب صحیح بدر شد، ما کد شمو ضرور انشالله شیر مونم که شمو هم کد از مو توخ کنین که ټماټر کد مورچای از مو چقس موشنه. و امی تر دیگه هزبند جان ما درو بادرنگ ره درو کشت کری استه. ازی وجه ای آیڈیا د ذهن مه آمد که گفتم امی بهتر استه د خانه کنی. آ ټایم دل آدم شد، آدم تازه تازه منی دیگ انداز مونه یا کد شی پکوړه تیار نه. Hallo, jetzt bin ich Dritte, oder? Nein. Hallo. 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 Eine das, ich hab hier. Okay. Nael, komm. Das ist Smoothie, okay? Smoothie, Smoothie. Ah, Smoothie. Mit Banane und Mango mischen, weißt du? Schokolade ein bisschen, nicht so viel. Ich. Hier mach ich. Boom. Komm weg, komm weg. Boom, boom. 5 minus. و امی تر د درونی دوران هفته دوستای ایان جان امی تر گای آیان اینجی مو ره ویزیت کده، اونا ره گای برنامه تیار کده، اونا اینجی مایه که دوستای اسکول و فوتبال والا. دیگه اینمی ام بوده که ولاگ از ما که کد شمو شیر کدوم. پلیز پلیز چینل مر سبسکرایب زیاد شمو نره، شیر کنین، لایک کنین. دیگه فی الحال خدا حافظ.